راديو إيرنا إسرائيل كاب كلتشحن 19 حيزا داقم كثريو زجمرت قداي حتت عقبة نتيس عن شمونتن نتبح مشميتاوت إيرتراويان نتسيقا أب سودان نانصار وتهدراو قجلة بسونيا بزغتسلة هزباو تقاومو حيالو سبات تقتلهم حورات إمارات عرب قبر ملسي نايتي حوتي زفن ولا نايدرون متقعتي أب سنعة دبداب نفرت كايدا أرسال زيناخت كذاتلو تصنحكم كورات سمعتنا زرزرات يغتصل إسرائيل كاب كلتشحن 19 حيزا داقم كثريو كاب زجمرت قداي حتت عقبة نايتيس عن شمونتنت وحمش شميتاويت إيرتراويان قداي كم زنتسقت مربب حبريتها رس حبيروم بمسرت مربب حبريتها منقس إسرائيل ناي كلتشحن 400 حتت عقبة داقمو كمرمرن كولو نايتهم شحن سوسان سلسن وسانيه بولو يغنبر بزي كانتهم 16 ناي كالوت بمولو نتسيقوا መንግስት እስራኤል አማኻሪት ኮሚቴን ሚኒስትር ውሽጣዊ ጉዳያት ከመርመረቶ ኤርትራውያን ዘቕረቦ ሕቶ ፖለቲካዊ ዕቕባ ብእኩብ ከም ዝነጸገዩ ሃረጽ ብተወሳኺ ተሓሳሲቡ ኣብ እስራኤል ንዓመታት ዝተቐመጡ ኣሳት 13,000 ኤርትራውያን ዘቕረቦ ሕቶ ፖለቲካዊ ዕቕባ ዳግመ ምጽራይ ክግበረሉ ብዘቕረቦ ጠለብ መሰረት መንግስት እስራኤል ካብ 2019 ኣትሒዙ ንጉዳዮም ዳግም ክምርምሮ ጀሚሩ እንተኾነት መንግስቲ ኣብ ዝሰለስተ ዓመታት ናይ ኣሳት 2500 ኤርትራውያን ሓተት ዕቕባ ጥራዩ ክርኢ ኢሉ ኣብ ሃገራት ኤውሮጳ ዕቕባ ካብ ዝሓቱ ኤርትራውያን ናይቶም ኣሳት 80 ሚታዊት ቅቡል ክኸውን እንከሎ በንጻሩ መንግስቲ እስራኤል ናይቶም ልዕሊ 98 ሚታዊት ይነጽጎ መንግስቲ እስራኤል ኣብ ልዕሊቶም ዝበዝሑ ኤርትራውያን ዝኾኑ 10 ኣሽሓት ሓተት ዕቕባ ሃገራት ኣፍሪቃ ዝኽተሎ ፖሊሲ ብኣህጉራዊ ማሕበረሰብ ይንቀፍ ኣብ ሱዳን ናንጻርቲ ስልጣን ብሒቱ ዘሎ ወተሃደራዊ ጉጅለ ኣብ ዝቕጽል ዘሎ ህዝባዊ ተቃውሞ ብሶኒ 17 ጥሪ ብውሕዱ 3 ሰባት ከም ዝቐትሉን ሓያሎ ከም ዝቆሰሉን ሰሞያ ጥዕናት ሃገር ኣረጋጊጾም ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዴቪድ ሳተርፊልድ በቕሪ ዑደቱ ናብ ካርቱም ከካይድ ምዃኑ ዝተነግረሉ ኣሽሓት ዜጋታት ሱዳን ከም መቐጸልታ ናይቲ ዘካይድዎ ዘለዉ ህዝባዊ ተቃውሞ ናብ ከተማ ካርቱም ብምውሓዝ መስርሕ ሲቪላዊ መሰጋገር መንግስቲ ክበራበር ጠሊቦም እቶም ኣሳት 2 ኪሎሜትር ዝንውሑ ጽዑቕ ሰልፊ ዘካየዱ ሱዳናውያን ኣብ ኣድልዮም ንዝርከብ ኣውራ ጎደናታት እዮም ዓጽዮም ውዒሎም ቀዳማይ ሚኒስትር ሱዳን ነበረ ዓብደላ ሐምዶክ ኣብ 2 ጥሪ ስልጣኑ ካብ ዝሓድግ ስልጣን ብሒቱ ዘሎ ወተሃደራዊ ጉጅለ ዛጊት መሰጋገር መንግስቲ ንምቋም ካልእ ኣማራጺ የቕረበን ብጀነራል ዓብደልፋታሕ አልቡርሃን ዝምራሕ ወተሃደራዊ ጉጅለ ሱዳን ኣብ 2023 ዴሞክራሲያዊ ምርጫ ክካየድ ምዃኑ ይገልጽ እዩ እንተኾነ ህዝቢ ሱዳን ናብቲ ጉጅለ እምነት ከም ዘይብሉ ብምርግጋጽ ሲቪላዊ መሰጋገር መንግስቲ ብዝቐልጠፈ ክቐውም ይጠልብ ኣሎ 2 ወርሑ ቁፂሩ ዘሎ ዳግም ኣብ ዝተባርዐ ህዝባዊ ተቃውሞ ሱዳን ብሓይልታት ጸጥታ ናይ ዝተቐትሉ ሰልፈኛታት ብዝሒ ኣሳት 70 በፂሑ ህዝባዊ ተቃውሞ ሱዳን ንምብታን ካብ ዝወፈሩ ላዕለዎት ወተሃደራውያን መራሕቲ ዝኾነ ብርጌደር ጀነራል ኣብ ዝሓለፈ ሰሙን ከም ዝተቐትለውን ተቓሊሑ እዩ حورات إمارات عرب كم قبر ملسي نايتي حوتي زفنولا ناي درون متقعتي أب رئيس ختما صنعة ناي نفرت دبدابا كايدا بتي بسوني 17 تريس سقايدة دبداب بوحدو 11 سبات كم سقتلو دي سراحتنياتات حكمنا بمتقاس الجزيرة حبيرا نفرتو أب كتما صنعة سلاماو هزبيا بزنبرلو انصاتات بومباتات كم زنبا زحبروني عين مسخاخر أب فرسراس ناي تزعنو أبايت تستدفنو كهلو كم زغيلو أمل كتام حوتي بسوني 17 ጥርያብ አቡ ዳቢ ብዘካየዶ ናይ ድሮን መጥቃዕቲ ብውሕዱ 3 ሰባት ክቐትልን ከሎ ኣብታ መሻርክቲ ስዑዲ ብምዃን ኣብ ኩናት የመን ተጸሚዳ ትርከብ ሃገር ስምባደ ከም ዝፈጠረ ተገሊጹ ነዚ በዝሒ ስትራቴጂያዊ ገዳስነት ዘለዎ ከባቢታትን ገማግም ቅሒ ባሕርን የመን ተቆጻጺሩ ዝርከብ ሕቲ ኣብ ልዕሊ ስዑዲ ዓረብ እውን ተደጋጋሚ ናይ ሚሳይላትን ድሮንን መጥቃዕታት መክያዱ ይርስዓን بفلي ኣብ 8 መጋቢት 2021 ዒላታት ነዳድብ ዝርከብሉ ከባቢታት ስዑዲ ዓረብ ኣብ ዘካየዶ መጥቃዕቲ ነፍርያት ነዳድታ ሃገር ንመዓልታት ከም ዘሰናኸለ ይዝከር ዜና ኣብዚ ይፍጸም إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا ድምፂ ኤርትራውያን
ክቡራት ሰማዕትና ዳግማይ ሰላምታና ተቐበሉ ቀፂሉ ብዓወት ኣረጋይ ዝዳሎ ኣፍሪቃ ብሰሙን እዚ ዝትሕስኡ መደብ ክኸውን እዩ ሰናይ ምክትታል ሬድዮ ኤረና ቱኒዝያ ኣብ ናይ መወዳእታ ሰዓታት ፕሬዚደንት ቤን ዓሊ ካብ ሕዳር 1987 ክሳብ ጥሪ 2011 ን23 ዓመታት ንቱኒዝያ ዝመርሐ ዜን ኢል ኣበዲን ቤን ዓሊ ኣብ 1936 ማእከላይ ኣታዊ ካብ ዘለዎም ስድራ ቤት ተወሊዱ ኣብ ግዜ ንእስነቱ ሃገሩ ብፈረንሳ ተገዚኣ ብምንባራ ገና ተማሃራይ እንከለዩ ፖለቲካዊ ጽልዋ ሓዲርዎ ምስ ተቃወምቲ ሓይልታት ተጸንቢሩ ክንቀሳቐስ ጀሚሩ ቱኒዝያ ነፃ ሃገር ክትከውን ዝጽውዕ ምንቅስቓሳት እናዓበየ ድሕሪ ምምጽኡ እታ ሃገር ኣብ 1956 ሙሉእ ብምሉእ ካብ መግዛእቲ ፈረንሳ ነፃ ወፅያ ኣብ መስርሕ ናጽነት ዓብዪ እጃም ዝነበሮ ሓቢብ ቡርጉባ ድማ መጀመርያ ቀዳማይ ሚኒስተር ድሓር ድማ ፕሬዚደንት ኮይኑ ክመርሓ ጀሚሩ ቤን ዓሊ ብወገኑ ሃገሩ ነፃ ምስ ወፀት ኣብ ሰራዊት ክኽተብ ይመሪጹ ሓደ ካብ ዝነኣሱ ወተሃደራውያን ካድረ ኮይኑ ብምምራጹ ድማ ናብ ፈረንሳን ሕቡራት መንግስታት ኣሜሪካን ብምኻድ ዝለዓለ ወተሃደራዊ ታዕሊም ወሲዱ ኣብ ሰራዊት እናሃለወ ብዝተዋሃቦ ሓላፍነት ክፍሊ ወተሃደራዊ ፀጥታ ብምዃም ን10 ዓመት መሪሕዎ ኣብ ሞሮኮን ስጳኛን ኣብ ኤምባሲ ሃገሩ ከም ወተሃደራዊ ሓለዋ ፀጥታ ኮይኑ ድሕሪ ምስርሑ ኣብ 1977 ሓላፊ ፀጥታ ቱኒዝያ ኮይኑ ተመዚዙ ቀፂሉ በብእዋኑ ኣምባሳደር ኣብ ፖላንድ ሚኒስተር ምክልኻል ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ብምዃን ክሳብ 1987 ኣብ ዝተፈላለዩ ጽፍሕታት ተገልጊሉ ቤን ዓሊ ካብ ተራ ወተሃደር ክሳብ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ኣብ ዝበፅሓሉ ናይ 30 ዓመት ግዜ ቱኒዝያ ብሓደ መራሒ ስልጣን ካብ ገዛኢት ፈረንሳ ዝተቐበለ ፕሬዚደንት ሓቢብ ቡርጉባ ትምራሕ ነይራ መብዛሕትኦም ካብ ገዛእቲ ዝነበረ ሃገራት ስልጣን ዝተቐበሉ መራሕቲ ኣፍሪቃን ሃገራት ዓረብን ኣብ መምጽእ ናጽነት እጃም እኳ እንተነበሮም ድሒሮም ግን ኣብ ወንበረ መሪሕነት ኮፍ ብምባል ናብ ውልቀ መለኽትዮም ጸርዮም ሓደ ካብኦም ድማ ሓቢብ ቡርጉባ እዩ ሓቢብ ቡርጉባ ኣብ ልዕሊኡ ዝነበረ ናይ ህዝቢ ደገፍን ፍትወትን ብምምዝማዝ ንገዛእ ርእሱ ናይ ሙሉእ ህይወት መርሒ ሰይምዋ ሃገራዊ መዓልቲ ኣብ ዕለት ልደቱ ከም ዝውዕል ገይሩ ሰብኣዊ መሰላት ገፊፉ ሓሳብካ ብነጻ ምግላጽ ኣጊዱ ሃገር ብቁጠባ እናተሓመሰት ካብ ህዝቢ ዝኾነ ዘስግኦ ተቃውሞ ይገጠሞን ህዝቢ እንተስ ተዓሚቱ ደጊፍዎ እንተስ ርዒዱ ስቂሉ ክሪኦ መሪጹ ቱኒዝያ ብዙሕነት ብዘይብሉ ብሓደ ሰልፊ ሓደ ፕሬዚደንት ድማ መሪሕዋ ኣብ 1987 ፕሬዚደንት ሓቢብ ቡርጉባ ወዲ 83 ዓመት ኮይኑ ክነሱ ብዕድመ ተሰኒፉ ብዝተፈላለዩ ሕማማት ተኻኢሉ እናሃለወ ገና ኣብ ስልጣን ነይሩ ክኢላታት ሕክምና ድሕሪ ዝገበሩሉ መርመራ ክመርሕ ብቑዕ ከም ዘይኮነ መስኪሮም እንተኾነ እቲ ፕሬዚደንት ካብ ስልጣን ምእላይ ኣብዩ ኣብዚ እዋን ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ዝነበረ ቤን ዓሊ ኣብ ልዕሊ ሓቢብ ቡርጉባ ዕልዋ መንግስቲ ብምክያድ ስልጣን ጨቢጡ በርጋን ተሰኒፉ ዝነበረ ሓቢብ ቡርጉባ ድማ ዝተረፈ ዕድሚኡ ብሰላም ንኽሕልፈን ንገዝኡ ተፋንዩ ፕሬዚደንት ቤን ዓሊ ኣብ መጀመርታ 10 ሚእታዊት ዝቕባበዝ ዘለዎ 46 ሚእታዊት ካብ ሓፈሻዊ ዘቤታዊ እቶት ድማ ብዕዳ ኣለቃሕቲ ሃገራት ዝተዋሕጠ ቁጠባ እዩ ተረኪቡ እንተኾነ እቲ ሓድሽ ፕሬዚደንት ብዘተኣታተወ ቁጠባዊ ተሃድሶ ቱኒዝያ ንሓያሉ ዓመታት ዝቐጸለ ብገምጋም ብ5 ሚእታዊት ክትዓቢ ኽኢላ እያ ቤን ዓሊ ኣብ ፖለቲካ ለውጢ ብምግባር ሓደ ፕሬዚደንት 3 ግዜ ናይ 5 ዓመት ክመርሕ ዝነበረ ቅዋም ብምቕያር ናብ 2 ግዜ ናይ 5 ዓመት ኣውሪድዎ ተቃወምቲ ሰልፍታት ኣብ ምርጫ ክወዳደር ኣፍቂዱ ናይ ብሕቲ ጋዜጣታት ብነጻ ክጽሕፋን ናይ ተቃወምቲ ሰልፍታት መግለጺታት ከውፃን ፈቂዱ ካልእ ሓያሎ ለውጥታት እውን ኣተኣታትዩ እንተኾነ ዝሓድሽ ለውጥታት ኣብተን 5 ናይ መጀመርያ ዓመታት ዝመርሓለን ዳ እምበር ድሕሪኡ ክቕጽል ኣይከኣለን ቤን ዓሊ ዝመርሖ ሰልፊ ቅዋማዊ ዴሞክራሲያዊ ምትእኽኻብ ብዓብላልነት ተዓዊቱ ተባሂሉ ይንገር ስለ ዝነበረ ናይ ካልኦት ሰልፍታት ሕጽያት ከይረቑሓ ክገዳ ጀሚረን በዚ ድማ ቤን ዓሊ ንበይኑ ንፕሬዚደንት ይወዳደር ነይሩ
መንግስቲ ቤን ዓሊ ስልጣኑ መሰደልደለ ናይ ብሕቲ ፕረስ ክመምን ክዓጹን ጀሚሩ ኣቐዲሙ ዝዕርዮ ናይ 2 ግዜ ናይ 5 ዓመት በትረ ስልጣን ብምስራዝ ናብ ገደብ ዘይብሉ ቀይርዎ ከምዚ ዝተገልጸ ቤን ዓሊ ኣቐዲሙ በዓል መዝት ጸጥታ ሚኒስተር ምክልኻልን ውሽጣዊ ጉዳያትን እዩ ነይሩ በዚ ምኽንያት ምስቲ ዝሓለፎ ናይ መዝነት ጽፍሕታት ድልዱል ዝምድና ነይርዎ እዚ ድማ ናብ ጥቕሚ ውዒልዎ ሰራዊትን ኣባላት ጸጥታን ኣብ ጎኑ ብምስላፍ ብስም ጸጥታን ሃገራዊ ድሕነትን ዝተቃወምዎ ክቕይድን ዜጋታት ኣብ ንሓድሕዶም ምትእምማን ከይህልዎም ብብዝሒ ዝጸናጸኑ ሰባት ብምውፋር ራዕዲ ክገብር ጀሚሩ ነዚ ተኸቲሉ ቱኒዝያ ብሽቕለት ኣልቦነትን ብልሽውናን ክትሕመስ ጀሚራ መንእስያት ናይ ትምህርቲ ዕድል ተፈጢሮሎም እኳ እንተነበረ ስራሕ ክፍጠር ብዘይምኽኣሉ ግን 40 ሚእታዊት ስራሕ ክረኽቡ ይከኣሉን ህዝቢ ቱኒዝያ ብመነባብሮ ተጨናኒቑ ብሽቕለት ኣልቦነት ተወጢሩ መንግስቲ ስራሕ ክፈጥርን ቁጠባ ክንቀሳቐስን ኣይከኣልን ስድራ ቤታት እኹል ኣታዊ ክረኽባ ኣይከኣላን እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ብ17 ታሕሳስ 2010 መነባብሮ ዘማረሮ ዓቕሉ ዝጸበቦን በካይዳ መንግስቲ ዘይተሓጐሰን ወዲ 23 ዓመት ቱኒዝያዊ ጣርቕ ኢልጣይብ መሐመድ ቦዓዚዚ ኣካላቱ ብምቅጻል ኣንጻር መንግስቲ ተቃውሞ ገሊጹ ንሱ ኣብ ኣፍ ደገ ምምሕዳር ሲዲ ቡዝ ዝተባህለት ዓዲ ደው ብምባል መንግስቲ ከመይ ጌርና ክንነብርን ስድራና ከንመርሕን እዩ ዝደልየና ዘሎ ለውጢ የድልየና ኣሎ ድሕሪ ምባል እዩ ኣብ ኣካላቱ ነዳዲ ብምቕዓው ክርቢት ሸርጢቱ ቃጺልዋ ናብ ሆስፒታል ተወሲዱ ሕክምናዊ ክንክን ክግበረሉ ብምጽናሕ ኣብ ኣካላቱ ብዝወረደ ጉድኣት ብ4 ጥሪ 2011 ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ ኩነታትን መረረን መሐመድ ቦዓዚዚ ዳርጋ ነፍሲ ወከፍ ቱኒዝያዊት ስድራ ቤት ዝንጸባረቕ ብምንባሩ ሓያሎ ሰባት ንእለቱ ተተንኪፎም ኣብ ንእሽተይ ዓዲ ሲዲ ቡዚድ ዝጀመረ ናይ ሰልፊ ናዕቢ ድማ ናብ መላእ ቱኒዝያ ክልሕም ግዜ ይወሰደሉን ሰልፈኛታት ኣብ ፈለማ ንለውጢ እዮም ዝጽውዑ ነይሮም ድሒሮም ግን ፕሬዚደንት ካብ ስልጣኑ ክእለ ጠለብ ኣቕሪቦም እንተኾነ ን23 ዓመታት ኣብ ስልጣን ዝነበረ ፕሬዚደንት ኣበዲን ቤን ዓሊ ናይ ህጹጽ ኩነታት እዋን ኣውጁ ለውጢ ከም ዘተኣታቱ ሓፈሻዊ ምርጫ ከም ዘካይድ ገሊጹ እንተኾነ ሰምዓ ህዝቢ ክረክብ ኣይከኣለን ቤን ዓሊ ን23 ዓመታት ዝደፍሮ ይነበረን ኣብ መጀመርታ እውን እቲ ሰልፍታት ብውሕዳት ዝካየድ እዩ ኢሉ ብምንእኣስ ካብ ስልጣኑ ከም ዘየለ ተደናዲኑ እንተኾነ ሰልፈኛታት ካብ ስልጣን ተኣለ ብምባል ብዝገበርዎ ጸቕጢ ካብ ዓቕሙ ንላዕሊ ኮይኑ ኣብ መንጎ ሰልፈኛታትን ሰብ መዘት ጸጥታን ብዝተኻየደ ግጭት 338 ሰባት ተቐቲሎም ሓያሎ ድማ ተቐይዶም ጸቕጢ ዝበርትዖ ቤን ዓሊ ብ14 ጥሪ 2011 ነፋሪት ኣልዒሉ ናብ ፈረንሳ ተበጊሱ ፈረንሳ ብወገና ክትቅበሎ ፈቓደኛ ብዘይምንባራ ተመሊሱ ናብ ስዑድ ዓረብ ብምምራሕ ንስልጣኑ ተሰናቢቱ ኣብ ዝሓለፈ ቅንያት ማዕከን ዜና ቢቢሲ ቤን ዓሊ ካብ ስልጣኑ ኣብ ዝእለየሉ ዝነበረ እዋን ናይ መወዳእታ ሰዓታት ዝገበሮ ቅድሚ ሕጂ ተሰሚዑ ዘይፈልጥ ቅዳሕ ናይ ቴሌፎን ዝርርብ ናብ ፈንዋ ኣብቂዓላ እቲ ዝርርብ ውልቀ መላኺ ቤን ዓሊ ናብ ዝኣምኖም ጋዜጠኛታት ጀነራላትን ሰብ መዝት ጸጥታን እናደወለ ዘበነ ስልጣኑ ንምንዋሕ ዝገበሮ ፈተነ የንጸባርቕ ቤን ዓሊ ቅድሚ ናብ ስዑድ ዓረብ ምኸዱ ሰልፈኛታት ንምርግጋእ መደረ ኣስሚዑ ነይሩ መደሩ ከመይ ከም ዝነበረን ህዝቢ ከመይ ተቐቢልዎን ንምርግጋጽ ድማ ናብ ጣሪቕ ቤን ዓማር ዝተባህለ ህቡብን ጸላውን ጋዜጠኛ እዩ ደው ኢሉ ዘስማዕክዎ መደረ ከመይ ነይሩ ክብል ድማ ሓቲቱ ጋዜጠኛ ቤን ዓማር ኣብ ዝሃቦ መልሲ ቤን ዓሊ ወዲ ህዝቢ ማዕከናት ዜና አልዓረብያን ፍራንስ 24 ይውድሰኻ ኣለዋ ህዝብኻን ዓለምን ኣብ ጎንኻ እዮም ዘለዉ ህዝቢ ዘረጋግእ ነጥበ መቐይሮ ዝገበረን መደረ እዩ ነይሩ ክብል ተስፋ ሂብዎ በዚ ዝተረጋግአ ቤን ዓሊ ሃገር ገና ኣብ ትሕቲ ቁፅፅሩ ዘላ ኮይኑ ተሰምዖ እንተኾነ ሰልፈኛታት ብቁፅሪ ተዓጻጺፎም ናብ ጎደናታት ብምውፃእ ንከተማ ቱኒዝ ኣዕለቕሊቖማ ሰልፈኛታት ካብ ስልጣን ካውረድ ሃገር ንህዝቢ ያረክብ ዝብል ጭርሖ ብዓውታ ደጋገምዎ ፖሊስ ብሓይሊ ክብትንዎም ብምፍታኖም ኩነታት ጸጥታ ኣዝዩ ቢሱ
ፕሬዚደንት በን ዓሊ ኩነታት ከም ዘይተረጋግአ በመረዳእ በዓልቲ ቤተይን ደቀይን ከፋኑየ በመባል ብቐፍላይ መካይን ተዓጅቡ ናብ ወታደራዊ ማዕረፉ ነፈርቲ ምሪሑ እንተኾነ ንሱ ስድራ ቤቱ ከፋኑ ዘይኮነ ንባዕሉ ምስኦም ናብ ነፋሪት ደይቦ ኣብዚ እዋንዚ ቴሌቭዥን አልጀዚራ ፕሬዚደንት በን ዓሊ ሃገር ከም ዝገደፈን ሰራዊት ድማ ንቱኒዝያ ምቁፅጻር ከም ዝርከብን ሓቢራ ናይ ሽዑ ግዜ ቀዳማይ ሚኒስተር መሐመድ ጋኑሺ ኣብ መሳኹቲ ቴሌቭዥናት ብምቕልቃል ፕሬዚደንት ንግዜኡ ስርሑ ክሰርሕ ኣይከኣለን ካብ ሎሚ ጀሚረ ስልጣን ተረኪቡ ኣለኹ ክብል ገሊጹ ናብ ነፋሪት ተሰቒሉ ጉዕዙ ጀሚሩ ዝነበረ ኣብታ ህሞት ፕሬዚደንት ነበር ዝተቐየረ በን ዓሊ ናብ ሚኒስተር ምክልኻል ሪዳ ገራሪ ብምድዋል ህልው ኩነታት ሓተተ ሚኒስተር ምክልኻል ድማ ካብ ስልጣን ከም ዝተኣልየ ድሮ ግዜያዊ ፕሬዚደንት ስልጣን ሒዙ ከም ዘሎ ኣርዲእዎ እንተኾነ በን ዓሊ ድሕሪ ገለ ሰዓታት ክምለስ ብምባሉ ሚኒስተር ምክልኻል ተቕብል ኣቢሉ መርሓባ እንተተመሊስካ ሰራዊት ኣብ ጎናኻ ክሰለፍ እዩ ክብል ተስፋ ሂብዎ ኣብቲ እዋን ማዕከናት ዜና በን ዓሊ ናብ ፈረንሳ ከተማ ፓሪስ የምራሕ ከም ዘሎ እንተኾነ መንግስቲ ፈረንሳ ከም ዘይቅበሎ ፍሊጡ ክብላ ዜናታተን ኣጋዊሐን እንተኾነ ዝገብሮ ዝነበረ ናይ ቴሌፎን ጻውዒት እቲ ፕሬዚደንት ነበር ንፈረንሳ ዘይኮነ ካብ መጀመሪኡ ናብ ስዑድያ ከም ዘምርሕ እዩ ዝእንፈት ነይሩ ሰመዚ አቪዬሽን ቱኒዝያን ስዑድ ዓረብን ናብ ዝገበርዎ ናይ ቴሌፎን ዝርርብ እቲ ፕሬዚደንት ምስ ሙሉእ ስድራ ቤቱ ናብ ስዑድያ ምሪሑ ከም ዘሎ ስዑድ ዓረብ ምስ 10 ርእሱ ክትቅበሎን ተሰማሚዖም ገናብ ነፋሪት ዝነበረ በን ዓሊ ናብ ዝኣምኖ ከማል ኣታይፋ ነጋዳይ ብምድዋል ሚኒስተር ምክልኻል መሬት ከም ዝተረጋግአ ነጊሩኒ እንተተመለስኩ ከመይ ይመስለካ ክብል ሓቲትዎ እንተኾነት ነጋዳይ መሬት ከም ዘይተረጋግአ ኩነታት ብቕልጡፍ ይቀያየር በምህላው እንተዘይተመለስካ ይሓይሽ ክብል ነጊርዎ በን ዓሊ ጸንሐን ናብ ሓለቓ ሰራዊት ጀነራል ራሽድ ዓማር ደው ኢሉ ኩነታት ከመይ ኣሎ ክምለስ ዶ ክጸንሕ ክብል ሓቲቱ ጀነራል ብወገኑ ኩነታት ተረጋጊኡሎ ግን ጸኒሕካ እንተተመለስካ ሓይሽ ክብል መሊሱሉ ቀጺሉ ድማ ምስ ሚኒስትር ምክልኻል ተዘራሪብና ትመለሰሉ ኩነታት ክንፈልጥ ኢና እሞ ክነግረካ ኢና ክብል ሓቢርዎ ነፋሪት ናብ ስዑድ ዓረብ ኣብ ዝተቐራረበትሉ እዋን በን ዓሊ ዳግማይ ናብ ሚኒስተር ምክልኻል ሪዳ ገሪራ ደው ኢሉ ህልው ኩነታት ብምሕታት ድሕሪ ገለ ሰዓታት ክምለስ እየ ክብል ነገሮ ኣቐዲሙ እንተተመሊስካ ሰራዊት ኣብ ጎንኻ ክኸውን እዩ ኢሉ ተስፋ ሂብዎ ዝነበረ ሚኒስተር ሕጂ ኩነታት ሕመቕ ኣሎ እንተዘይተመለስካ ይሓይሽ ውሕስነት የብልካን ክብል መሊሱሉ ነፋሪት ኣብ ጅዳ ስዑድ ዓረብ ዓሊባ ሕጂ እውን በን ዓሊ ንኣብረርቲ ነፋሪት ክትመልሱን ኢኹም ተዳሊኹም ጽንሑ ብምባል ትእዛዝ ሂቡ ካብ ነፋሪት ወሪዱ እንተኾነ ኣብረርቲ ነፋሪት ትእዛዙ ብምንጻግ ራሕሪሕሞ ንበይኖም ንቱኒዝያ ተመሊሶም ዓሰርተ ሓሙሽተ ጥሪ 2011 ናይ ንግሆ ቱኒዝያ በን ዓሊ ዘይብላ ሓዳስ መዓልቲ ከተሰማቕር ጀሚራ እንተኾነ እቲ ፕሬዚደንት ነበር ሕጂ እውን ናብ ሚኒስተር ምክልኻል ምድዋል ኣይቋረፀን ናይ መወዳእታ ድማ ሚኒስተር ሪዳ ገሪራ ኣይትምለስን ኢኻ ውሕስነትካ ከነረጋግጽ ኣይንኽእልን ኢና ክብል ብጋህዲ ነጊርዎ ብኸምዚ መገዲ ኣብ ቱኒዝያ ንወርሒ ብዝተኻየደ ሰላማዊ ሰልፍን ቁጥዕን ህዝቢ ንነዊሕ ዓመታት ዝመርሐን ኣዝዩ ዝፍራሕ ዝነበረ ፕሬዚደንት ኣብ ውሽጢ ናይ መወዳእታ 24 ሰዓታት ኣዝዩ ብዘይተሓስበ መገዲ ካብ ስልጣኑ ተኣልዩ ሰልፈኛታት ድማ ስዒሮም ብመሰረት ናይ ቴሌፎን ዝርርብ በን ዓሊ ክሳብ መወዳእታ ደቂቕ ናብ ስልጣን ክምለስ ይደሊ ነይሩ ዝድውለሎም ዝነበረ ሰባት ድማ ሚኒስትሪ ምክልኻል ሰራዊት ጸጥታን ጋዜጠኛን እዮም ነይሮም እዚኦም ድማ ኣቐዲሙ ህዝቢ ንምጭፍላቕ ዝጥቀመሎም ዝነበረ ጽላታት እዮም እቲ ሃገር ዝጀመረ ሰላማዊ ሰልፍታት ካብ ቱኒዝያ ሓሊፉ ናብ ሓያሎ ሃገራት ዓረብ ልሒሙ ንጽዲ ዓረብ ማለት እቲ ብዓረብ ስፕሪንግ ዝፍለጥ ናይ ለውጢ ሰውራ ድማ ወሊዱ
ኣብ ሃገራት ዓረብ ሰሜን ኣፍሪቃን ማእከላይ ምብራቕን ንዓሰርተታት ዓመታት ኣብ ኮረሻ ስልጣን ተወጢሖም ዝነበሩ ውልቀ መለኽቲ ካብ ስልጣኖም ዓልዮ መንግስታት ቀይሩ ለውጥታት ኣተኣታትዩ ምልዕዓል ጸረ መንግስቲ ቱኒዝያን ውፅኢቱን ዝተኸታተለ ህዝቢ ሰሜን ኣፍሪቃን ሃገራት ዓረብን ካብኡ ብምቕዳሕ ናብ ነፍሲ ወከፍ ሃገሩ ለውጢ ክጽውዕ ጀሚሩ ምልዕዓል ጽድያ ዓረብ ናብ ሊብያ ግብፂ የመን ሶርያን ባሕሬንን ብሓያል መልክዑ ሰጊሩ ብውሕድ ዓቐን ድማ ኣብ ሞሮኮ ኢራቅ ኣልጀርያ ኢራን ሊባኖስ ጆርዳን ኩዌት ዑማንን ሱዳንን ተኻይዱ ፈኸም ዝብል ምልዕዓላት ድማ ኣብ ስዑድ ዓረብ ፍልስጤም ሞሪታንያ ጅቡትን ተቐልቂሉ ግን ከይሰጎመ ቕሂሙ በቲ ዳርጋ ናብ መብዛሕትአን ሃገራት ዓረብ ማእከላይ ምብራቕን ሰሜን ኣፍሪቃን ዝለሓመ ምልዕዓላት ኣብ ዲንበይን ዓሊ ሓዊስካ መራሕቲ ግብፂ ሊብያን የመንን ማለት ሑስኒ ሙባረክ ሙዓመር አልቀዛፍን ዓሊ ዓብደላ ሳልሕን ካብ ስልጣኖም ተኣልዮም ሃገራት ስዑድ ዓረብ ሞሮኮ ኣልጀርያ ዮርዳኖስን ካልኦትን ድማ መንግስታዊ ሰራርሕአን ክቕይራን ምምሕያሻት ከተኣታትዋን ሽቕለት ዝፈጥር መደባትን ፖሊስታትን ክሕንፅፃእ ተገዲደን እዚ ነሳት 2 ዓመት ዝቐጸለ ምልዕዓል ሽቕለት ኣልቦነት ጥሜት ብልሽውና ምጥሓት ሰብኣዊ መሰላት ቁጠባዊ ዝቕባበን ካልእ ዘኸተሎ ኮይኑ ንለውጢ ዝጽውዒ ነይሩ በቲ ሰልፍታት ሓያሎ ሃገራት ናብ መጠናዊ እወታዊ ለውጢ ኸምርሓን ከለዋ ሊብያን ሶርያን ግን ፈሪሰን ክበሃል ናብ ዝኽእል ዝበኣሰ ዕንወት እዩ ኣምሪሕወን እዚ ድማ ዝተፈላለዩ ኣካላቲ ናይ ህዝቢ ሰውራዊ ምልዕዓል ብምጭዋይ ናብ ካልእ ሃይማኖታዊ ጥርናፈ ክወስድዎ ብምፍታኖም እዩ ክዕወት ዘይከኣለ ፕረዚደንት ነበር ቤን ዓሊ ናብ ሃገሩ ከይተመልሰ ብዝገጠመ ወቕዒ ልቢ ኣብ መስከረም 2019 ዓሪፉ ክቡራት ሰማዕትና ጽድያት ዓረብ ኣብ ዝካየደሉ ዝነበረ እዋን ኣብ ኤርትራ ብዛዕባ ሰውራት ህዝብታት ኣብ ማዕከናት ዜና መጽሓፍ ኩልኩል ነይሩ ሬድዮ ኤረና ዚምባብዌ ክኢላታት ካብ ሃገር ይወፁ ሃገር ብዘይ ሰራሕተኛታት ትተረፍ ከተማ ሃራሬ ዚምባብዌ ኣቦ 3 ቆልዑ ሳሙኤል ቺኬንዜጋ ወርሒ ከይተወደአት ወርሓዊ መሃይኡ ስለ ዝተወደአ ናይ ተምሃሮ ክፍሊት መኽፈሊ ስኢኑ ክጭነቕ ይረአ ኣቐዲሙ ተለቂሑ ብምንባሩ ድማ ልቓሕ ከይደራረቦ ስጋት ፈጢሩሉ ኣሎ ወዲ 35 ዓመት ሳሙኤል ኣብ መጥፋእቲ ሓዊ ይሰርሕ መሃይኡ ምስ ወሰኸ ዕዳጋ ኩነታት ቁጠባን ዘይውስኽ ብምዃኑ ወርሓዊ ዝረኽቦ ደሞዝ ንወርሒ ኣየጽንሑን እዩ ዝበዝሕ ግዜ ድማ ክልቃሕ ይዝግደድ ሳሙኤል እታ ናይ መወዳእታ ሓሳቡ ካብ ሃገር ወፂኡ ናብ ጎረባብቲ ሃገራት እንተተኻኢሉ ድማ ናብ ሃገራት ይዕራብ ምኻድ እዩ ዝሓስብ ምኽንያቱ ሓያሎ መሳርሕቱ ዝነበሩ ድሮ ካብቲ ሃገር ወፂኦም ኣብ ርእሲ ምዃኖም ዝሓሸ ስራሕ ረኺቦም ዝብል ወረ ይናፈስ ስለ ዘሎ ኣብ ዚምባብዌ ኣቐዲሙ ተፈጢሩ ብዝነበረ ዝቕባበ ቁጠባታ ሃገር ተተንኪፉ ጸኒሑ ምልባዕ ሕማም ኮቪድ-19 ተወሲኽዎ ድማ ቁጠባኣ ኣዝዩ ተጎዲኡ ብምዃኑ ናይ ሰራሕተኛታት መሃያ ከይወሰኸት ሓያሎ ዓመታት ኣቝፂራ ትርከብ በዚ ምኽንያት ድማ ሓያሎ ደቂ ዚምባብዌ ክኢላታት መጥፋእቲ ሓዊ መምሃራን ሓካይም ሰራሕተኛታት ፋብሪካን ካልኦት ዝተፈላለየ ክእለት ዘለዎምን ምሁራት ሃገሮም ራሕሪሖም ኣብ ምስዳድን መንዳይ ስራሕን ይርከቡ ኣብ ዝሓለፈ ዓመት ጥራይ ኣሳት 200 ሰራሕተኛታት ጥዕና ካብቲ ሃገር ክወፅኡ እንከለዉ ካብ ከተማ ሃራረ ጥራይ 125 ሰራሕተኛታት መጥፋእቲ ሓዊ ናብ ሃገራት ወሽመጥ ዓረብ ከም ዝኸዱ ማዕከን ዜና ኣልጀዚራ ሓቢራ ኣብዚ ሕጂ እዋን ዳርጋ ዝረኸብናዮ ክሰርሕ ዝኽእል ዓቕሚ ሰብ ዝበፅሐ ኩሉ ክወፅእ ዝሓስብ ብምዃኑ እታ ሃገር ማሕበረ ቁጠባዊ ሃጓፍ ከጋጥማ ስጋት ከም ዘሎ ኣልጀዚራ ብተወሳኺ ትሕብር ኣብ ኣፍሪቃ ብሓፈሻ ዋሕዲ ሰብ ሞያ የጋጥማ ኣሎ እዚ ድማ ኣብ ልዕሊ ዘሎ ሓፈሻዊ ዋሕዲ ቶም ዝርከቦም ክኢላታትን ምሁራትን እውን ዝበለጸ ክፍሊትን ናብራን ንምንዳይ ካብ ኣህጉር ኣፍሪቃ ወፂኦም ኣብ ካልኦት ሃገራት ክሰርሑ ዝመርፁ ብምዃኖም እዮም ክኢላታት ሰብ ሞያን ምሁራትን ኣብ ሃገሮም ተማሂሮም ክነሶም ካብ ሃገሮም ወፂኦም ኣብ ካልእ ዝሰርሑ እንተኾይኖም ንዝተማሃሩላ ሃገሮም መፅንቃቕ ሓንጎል ወይ ብሬን ድሬይን ማለት ዋሕዲ ክኢላ ከጋጥማ ጠንቂ ክኾኑ እንከለዉ ነታ ዝሰርሑላ ሃገር ድማ መኽሰብ ሓንጎል ብሬን ጌይን ይኾኑ
بمسارة صبصاب حبرة أفريقيا عمتاوي أسات 7,000 كيلاتات سب زتفلالي مويا كاب أفريقيا وصيوم ناب زتفلالي هاجرات عالم يفلسو بز مسارة أهجور أفريقيا مسكالوت أهجورات بموددار أب قلطوف متسنقاق حنقول كيلاتات تركبالا حيالو كابزم كاب أفريقيا عمتاو زوصو أموبو جيرم كي تملسو زترفو كيلاتات سمويات عنا يركبوهم متسنقاق كيلاتات أب كلو تصلاتات قدات يوردو كانتلو مقدال سمويات عناقن اتي قولي حزر ريك الولا كوين الله أبغانا 54 ميتاويت دوب أفريقيا 37 ميتاويت أقلقل تحكمنا كخونو كابز تمهارو كاب هاقرم وطيام يسرحو أب أفريقيا حدا تمهاراي ناي حكمنا سلطنات وايبوه كاب نرس كساب ملو حكيم كغون كاب 21 كساب $60,000 وطايتاتي قبرلو حيالو هاقرات دما كبير وطايتات بمقبارين ناي حكمنا خيلاتات سلطناتات زبا كاب أفريقيا وطيام مابكالوت هاقرات ناي زنورو زيقاتات قصري أب 2013 7 مليون نيرو از قصرزي أب زحجيوان ناب 9.5 مليون كبكبل كله أب 2005 دما ناب 34 مليون كديب كم زغنة أب عالم لخاو ودب جنزب بيت صعفة رأي قطب عالم يقمث إيرترا بوغنا وحدي كيلاتات تاقات إموا كم زلو بريزيدنت إسياس مسمع كان زينا إيري تي في زغبرو قالمت إيق حبيريو أثي بريزيدنت قدمو كاب إيرترا كندزوات عاق مساب انتوات أبتا هاجر زكايدونا لمعات بروجيكتات كم زي السنة خليو زحبر نيرو إسياس دارقا خلهم زتواتنو بروجيكتات كم تزتحسبو كم زي سلطو بمأمانيو كيلاو عاق مساب كم زي اللي حبيرو سدت أفريقاويان بحفشا سدت سمويا دما بفلاي كبكع انتغينو بوليتيكا وسرعة هاجرات كعرن محدراك محيشن كدليو راديو إيرنا توسغي سنغالاوي هو تتقاماي تيك توك كابيلام ورحوي أسات 200,000 عمتاو دما أسات 2.4 مليون دولار أتاو كرخبولو جميرو كمزلو مصيت فوربس حبيرا انتقونه كابيلامي بسات 129 مليون سعبتي أب علم أب كلاي درجة سرع كوان تخونه أتاو يوغن كاب 5 زلعلو تتقامتي تيك توك كخوناي كألن ب 133 مليون بزح سعبتي لعل سنغالاوي لامي زلان أبنت عمتاوي 17.5 مليون أتاو كتركبن كلا باتاوي كاب كلاي كساب 5 أتاو زلوهم كابناي لامي عزيز وحده قصر سعبت اللوام تيك توك ببزحي فيديوتات زترأي كفليت زبكوان تغنى حيالو بزحات سعبت زلوهم جن نايت كالات موعاوعي بمقباريم زيادة أتاو زرخبو كابي لامي تسلم بمغانو كندتي ناي كالوت ناي موعوع طلب كم زيركب كفلت تخايلو بزدما زوزحو سعبت كوان تلوو أتاو يجن زتحت كخون كيلو تيك توك زتفلاليو فتراونات بملكع فيديو كتغرب زحجز أبليكيشنيو أبزح جوان بفتنة النعبيز متزلو حدا كاب محبراوي من رخبيتات دمايو سنغالاوي كابيلامي ود حدا عامتن كله مسدرو ناب إيطاليا زمتسخوينو أبو زغمتن بسنكي كورونا فيروس كاب سرح دو مسبلة أب تيك توك فيديو كتصعن جميرو فيديو تاتلامي كاب ناي كالوت فولي زغبرو بفولي ناي مقرام من كسغاس آت أمامتان أقلا لتصان بمتكاميو نسعبتو زلزناقع راديو إيرنا كبرات سمعتنا نايلومي تحسو أفريقيا بسومنزي أبز تزازيمو الله زمت السمون بخالة تحسي الرخبنا سلام كنا تطعمو مس راديو إيرنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارقو صحفات قتمتات درستاتن وازاتاتن زغرب خوينم عب هيوت نزقاتمو صقماتنا فتاتحو من عمل خاختانا معلتاوي هيوتنا تذكروتات نقسنتن كالي نعط امامتانا بولقاوي هيوتنا نانصبارقه ززناقعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو إيرنا سلام كمي تقنيو فتوح تغاتل تمدب تطعم سريديرنا زيتو الربع زغربلكم مدبكم مدب تطعميو
نلمون كم تلمود نعخم يخوون يزبن لا تحس تدالينا أب مدب ساعتنا ترخيبنا لنا كسافت أمي مدبنا مسانا حبيركم بخبر خص أنحزو قدماكم أدالونا قراب المدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا ناتا دمسي إرتراويان ربوز وساني كاب سرح تفديسي نغزاينا مرحكو صحيك أترين دخامن استمخرهن كمسلا كالتين ببقبره تسقط هبل علي ماتشم نعلامة خاطبل أتزي ودا أزمسلا كان ويح من قدوي ويدما قوبو يخون لك يوساحيو نحرستو سنة ساعات نابتي زنافقكو قزاي بصحكو إنه مكرا خايتو ود أنستبهالكون كمسل قرري ما كيت ألالا نفسي ما يزحول كي تقعوه كبرت بعد بيتي أبقى في دقة قزا خوينا صوه قيلها تصبيتني أثناً نخلت معالتي استحرم كون مجبات مع قوكرتا كسأمني لهنا أبقى غربكو بعد بيتي قنا نخلت الساعة فقادني نبرتن قزات أوهيها حواهي باتني نابك في البيت عم راحت أنا دمارة دحريا سئبة أبكون بعد بيتي بيمانا وقن كوف بالكو حجون أبتغاي كوف كتبل فقادني نبرتن حلف لا تسيا أبكد مي كوف بلد كوف لاون سقاي بلتن زربا جمرات سمع باغاتك بندري أبتغاي مزات مرحبا زياداي زياداي كاتب لنا نزقبركا جيركا وريد حفرني يا زياداي هدئ ما بالي تهلو دي حدش نقر نعم مغفلي بس خداتك زي هلو نعمتات كف زبلكو خماني تعسن له ورن دم سرخبك يا هني كان ميتك وا انت مسرخبك يا خنزني كان قري مني كوزلو زياداي يترفع بقهدي اب حلم ليت خمات كنعك اكو خنا صلاكي كلني مهنياتو سخكو كل نجر يا اخي مسجد سبعة تدميره زي كمل أخليه مساقنا حدا ملوك وزرعه قد فن محجناي كم زغير كان عمتات تصبر كان يا أخلك زم لؤمات المقرات قالتك ولا حدا نديم لومي هيك عشون زي كله قد أنا بقدايك تسمعني حراي زيادة نقر نبل انتي لبيك قلت ألا بيلكن عندي كنا نينا وفا مسخر أنتي كزي هلو بقدم أي هب جزء سرح بزيهني أبز نبرقوان نقرأ من قدها ولا عتمل أيوه خبيت مثيلك كي تملأ كأنا بكال قدايك غيرك بدهر إدما كان أي معلت دما زود سألني قلت في 5 إذا هسأنك ولا آخذ حزة لي خيلك ها كميلك غبك نسخد ما مليس كان بكال قدايك غيرك أتزخفت أجمع كها أزخل غيرك وا أي دويل كام سيم كتب لني أي بس قبل كي قريت أخذ عتب قبل بي جوهري حاوز مزكوعك يا غير كي زيادة أي بل بتعمي قريت أكبر لي أزخل لي مسئلة كم تكون الحركة أزغمس أو حسابين ورن الحرج ما تحزن لي تقيم لين قبل بخن تأتوينا مثلا سلا زيادة أي يغريتها نلبخو قويه نقوهز لزعدهم كوخي كم تلبي قريتها قبل لي قريفا نسكب الجخة كل دحر ما نبعتين عاي حاجة ولا حد زرباها بها سمع دني دحر هجخة من أحبس قذاكري إيكا دديني زيادة هاي سأقل بحق خابل بخزنا علي كم لبين فرق عن المركة بجاها قريفني قذاي قد فكات واسأل تغلو حراي زيادة فقادك نمملأ خوز ألكي إليها كسبت الرقاقاء قدي فيانا قدام وزاقو مجهم كم زي وقي حلهن مريت وقحات ديك أسليتي زي بلي دحر محدار أنجيه بتزحدر كل غيره نبوتها سرحي قسقسكو مولو معلتي دحر بسرحي موعال
نبتاز فتوها بيتي زنافقكم سدرين قسقسكو أبت بيت دهر مبصح دما مفتحي كيفيتين وشت بيت أتغو ويقسانة الليتي تنافق بوز حدرت بعلت بيتي حجون كم أمرا بس فرهاجينا تقبلتني سلامتا حديقة بنجر جمرت سمع نباسها مسقال أيام دا أحد يركا خودي مسيحاني ها زيادة هذا بابلي كله نقرأ كيت زقات أما قداي ويلي أنت أنا بحق أبا محفرية بالكان أنت زاد مسقبر كاي مخاد مسقال إنك شرمت أحد يركاس مليس كاد ما وا هدئ بالي انت عنت قداي زي سم قول أبا أبيك يدي لهم دك أسكري ابن حدي رمز حجغا أفكا ملكات زارب لا أنت زيادة نقلع كوتس بيتي حديقي خبدك أي تفليق حد هرز قبر كني ما جمرت أصغدي يكون كن لما أنت يا أخي أمنتكي بحد ما عالتي أبوك عداقة تأتويا كتفلت قنا أباي زلك حماق أردادا كاب لبخي قحكي حكوتسيا زخون حماق نقراب لبخي مأتاو كقود آكم بركت أمك يكيدني حقها حجة حق أنيا مسيلكا بزعوان بسخات تطابق اللخا إنها بلد تندبت تلفون تدولت شعور تلفون حزا أنا بحد أخف لقزا خدت هلو ماما إنها بلد ما بخيات كتنغنغ جمرت ببخيات قوالن سنبدا ولا دي دما انتهي كم زقات أما بتبقى حدا بحدا حدا دعا قوالن دما كل زقات أما حانت بحانتي زرزيرانا قرأتن أأزانا ناتكيلن تسأني لنك سمعا دحر مصنع أثنادا دما نقول نقر بمستوعال أهداء زاقوا علي بس زقات أماكي كل تحقوسي أتدى تحقوس غاتبلني بحزن تملي لبك أسيلس وا كم يبي لك حقوس كقبلت حاسبي ردعني مقرت قالي ردعني كورب على بيتكي أزيتكون فتاو حدارون حماتني مغنياتو تقدم يا معلت والعام تسألي زبالكي معلتي استألمكي أنا يا موتن هيوتن تقرقيره مس دور كله تقواي ومسيو نبحكم نازو سدن مسيو تخلي معلت ما مطبحت خجبر ناي جدا سلازن نبرني دحري يسرحو قديفو مسينيون مطبحت نخجبر كفر ملايلي ومسيني سلاز زاقوالي قبل بخز خونه يخون قيمتا يخون صلي قبل بخي تحازي نسو وازي زفكركي بطعمي زخبركي ازو كل زقبرو علت نسخن خيت قهي لبخو قهن خي ملايلو ادخل قهي نسو سيروونات كناتون نسخد ما بغزان قهي وسيخ كله سلازي يغريتا بلي يا أخي أنت ده زفكرن تغين دا أبي حدير مالتي وإذا قالي حنصاب ما يتحت إيه تمالين أبي مسيخت تحضرك يلني أنا دما هو نعزود دي نادا أخيد ناو حدار كان دك هاني ليه سرما دحنا دي لم ساق حدري نبعلت بيتي كلنا قراية بسعب أخيت الشغالي نحضر كمان كبعلت بيتي فقد وسيدي مسئلني أنا دما حري ليه زاقوا علي فقد أهب كين ديخن بعد بيتكي نو أهب كون بس نقولكو خس لزحرقني نخوص علي كاب غزا يزحبركو دحان زاقوا علي كم بالبلن براي تقعون كل زو سدو سانيتات صبوي أزد ما باخذلو خبرن فقرني وقاليس انسو إلان معيدان كل تحكينا غيرنا فنوا كابت زنبرو تغزا وصيا ناب سالون أبلت ناب سالون غنا كترخبني كالتن وشت أتربشت عندك ناخد حتى ميلا ناب ملك أسيوم كدد أنا دما كمت نايك أدمو مزانتانا نقركو كدك سمت نحكوا بدهري مزيا نبعتها بكسادين نازاري ببخيات كنخنخ جمرات قال سميعا خيت خوني لسنبتكو أتمنكو بيز نبرق داوان درسكو زياداي انت هلو دي زقاطمي بلوص اي ولا حنتي لن طراي نسخنا يلب حدقت قبرلي بزي فلات وسنكو سني وش تاير بشالو حقيف هاد ما يقريتها بلاتلني من بيتي
نقيمتا خزخون بوتا يبلين نعيون يقرب اللي زياداي صحافي متكل في السها. هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. مرعتي صحافي مرهو غفلا تركتا لبتاتنا نفقري زهبو قنيت كم تطعم تهرمت كبرن قنيت كرارن يخون لسان لبتاتنا باتهم قنيت تقانيوم زماري حقوسن زدمق تسفان ريوم بفانتازياوي مزموروم نعلمير نقانقو مزمورنا مزمورتنا يلبنا نوشتنا بحقوش جديدو حلفنا نزبعل تقلي مخليل تحنقار مركوس بقني طعمو يبتنو. مرعاتي أبقع زي ودنا حدا برأسة حدا لطق تبل بياي هالو أتلطقسي أبت خمسبات هن نهروس حتى لزمت عن كلنا برانا زخونة ببهريا وحرك عني يخون أتمنتهي كرا زي بلنا برا حمامو خبير سلزخونة انت تمدي أبقن أب فقري كند سمايات براخة نحسي بوحدون التحنباب أب تصبق حساب سناي دليت أب تمرد بزيك علات بموحات تصبق سلزخونة نسوثها لبتاتنا كم في رقبي بحبار تقانيهن بنات النت يبررها مرعاتي يبررها بك أحرنج بيتن مستطعم أير ناتلاتما يحرسون مسجدل هيوتنا بيتنا هزقرم مرعاتي قرمو مكافل فقرو خينو مزنب بريو اتصبقو اذا حقوسو نحنا بإنه وصو جح زبل معبلا وفقري دقنا تهم في فوم كأتوم خانعميو مش كم زي أخذ بالمرعاتي فتوي حقوس عبيتكا خمو حازي قدحيو وحزو دمان بزحات عبدن دسكا زركبو كم قاشا وحز كويني لكموم سب دما حمام قاشا وحج اي لكم منبر ناي قاشا وحج دعا يسرقو فنبر باكا أفقري جيلان نقصن نخل مرعاتي كحلتي جيلان نقصن نخوني لكي أنا نقصكي نسخن نقصتي يخي كلتنا دما باريا فقرن خوان مرعاتي نسخن سابت هلولو منفس وشت اي عنتر بزحات بوقات حسابات دما مسبانا برهانهم يعجبوني نسخي مساي مهلاوكي بلك اتحقوس بهالبقت هيسمعني مكايتي نابت مزازم هيوت كنكي بمحرايكي دسيلني افكرك يا مرعاتي كالق مقلت يترف أنا جن بعقم فقري زفكركي فتقري أمن كوينه عمري ملوء أبحق فقية عكي بخمبرني تسألي أبحر تحيلكا خم تستنفس أرئي خاني خامو أو بوكانوس كنا برينا دحر حجي سألتاتكي أبي عينتي بوست قبري مرعاتي بزي كاي دما كومنتن جاي تأماني كل هي وكخوني خبلومي بس عبقتي لايك بلساني شير كابل بي كومنت تقبلي اغي كحلت مرعاتي ملك عكين عداقا وريدكي بغني إذا سارت أخني سلزي وحده نبيك أشي يا محلها مستقال كدان كبلوية داق ما يبوست غايت بلي وحدوشت أي بصباقي ختحاوينو مرعاتي صباقتي أنا نعاخين السخن عاي كابتو مرعانا حسابي يخفو يسور لنا قبل بنانا سنة فقرن كنوكسيوم نزل علم نقستي صحافي مرهو خفلا راديو إرنا ناتا دمسي إرتراويان عسرت ورق أويان مسيرات حدار نتم سمرعون بحجية بحدار نزعتون وزر حدا كل سب قدل اللو أبيوت قدل زي بلون تداهليو أملاق ترايو
نفس وكف عمبابا صغيريدا ናይ ገዛእ ርእሳ እሾኽ ኣለዋ እንተ ደኣ ዝያዳ ድህቦኻ ኣብ ድኻም ወይ ጎደሎ መጻምድትኻ ጌርካ ወይ ጌርክ ድማ እቲ ብሉፅ ጎድኑ ኣብ ምውፃእ ክትሽገሪ ወይ ክትሽገር ኢኻ 2 ነፍሲ ወከፍ እትምርዓዎ ርእሱ ዝኻለ ባህ ዘይብል ሕሉፍ ታሪኽ ኣለዎ ኩላትና መላእኽቲ ክሳብ ዘይኮንና ንሕሉፍ ናይ መጻምድትኻ ካብ ምፍታሽ ተቖጠብ እቲ ዘገድስ እቲ ሕጂ ዘሎ ናይ መጻምድትኻ ህይወት እዩ እቲ ኣረጊት ሓሊፉ እንሆ ኩሉ ሓድሽ ኮይኑ ምሕረት ጌርካ ክትርስዕ ተመሃር ሕሉፍ እንተደለና እኳ ክንልውጦ ይንኽእል ኢና ስለዚ ኣድህቦና ኣብ ሎምን መጻእን ንግበር 3 ዝኾነ ሓዳር ናይ ገዛእ ርእሱ ብድሆታት ኣለዎ ሓዳር ብጽጌረዳ ዘገጸት ዓራት ኣይኮነን ነፍሲ ወከፍ ዘንጸባርቕ ሓዳር ብናይ ገዛእ ርእሱ ዋዕን ዘቖንዝሐውን ተፈቲኑ ዝሓለፈ እዩ ሓቀኛ ፍቕሪ ኣብ ግዜ ብድሆታት እዩ ዝምዘን ስለ ሓዳርካ ተጋደል ሓሳባትካ ጠርኒፍካ ኣብቲ ዘድሊ ግዜ ኣብ ጎኒ መጻምድትኻ ደው በል እዚ ኣብ መዓልቲ መርዓኻ ዝኣተኻዮ ኪዳን ምዃኑ ዘክር 4 ነፍሲ ወከፍ ሓዳር ዝተፈላለየ ደረጃታት ናይ ዓወት ኣለዎ ሓዳርካ ምስ ካልኦት ኣይተወዳደር ኩላትና ሓደ ክንከውህና ኣይንኽእለን ኢና ገለ ኣዝዮም መሕዲጎም ገለ ኸኣ ኣዝዮም ድሒሮም ክንረኽቦም ኢና ኣብ ሓዳር ንዝፍጠሩ ጸቕጥታት ንምውጋድ ኣብ ግዜ بعقلن بتجاهتن كنسرح يجبا دحرزي حلمنا جهد كخون كنرينا حمشته حدار مقبار كينات مقواجيو ممرعو قبل على تسألاتي حدار كينات مقواجيو دنقرنا زي مسألاي محرز زي مقبار زموت تسألوا سالسي أكال بقي دركنا زي مفكار زرقات مقفح عيني تهكيت فتح وزته قال خبتهم سألاتي مو حدار يوم كل حدار كان محلو كل الجزء نقح كون شدشه فتسم حدارة يتسبق ودق زخون حدار أب زخون خيد كاخ ترخبيت خالنيها حدار وتصيت نفسها وفيها أب معلتو التهنسو قد أيو حدار كم مكينا خنمسلون خالينا انت دا كلاتنا مكينانا بقبو انت زي توازيرنا زقباء متقراي تزيجيرنا أمونغو من قد تبلاشيا نحدا قاختك ألا عنا تخاليا بزحت كابانا أب قداي حدار شللت نياتاتينا نسخاخه حد خباتهم دو تخون كم تداوخينكا نحداركا أدهبو قبرلو شوعته أملاخ تتدليو فتسم سب أيهبك عنيو أملاخ ترى نقر هيبو كم تتدليو عينت غيركا كأرصخة تحزوي قدفكا أب معالتي لألحاد ساعات أتسأل سبيتي تبهك تخون سبيت خاقن كفرق ساعات زي تحلف كتكون تخاليا بفقر خاص ألوت كان متوبع كان جن نابت تدليو اخت مرحات خاليها شو منته نزي قمت كاي خونتات تداليخات مرعو زي تدالي خلوم نقرات دحر مرعاخو قوانو فوخم زخولو فريدكا نمتعز أف زخوون بوتا قداف تنسي كابسة صبغايا جزين لعلي للأربعة مطعمات ويلعليو زي كقات مخال قرصا أكلات دحر ولاد كغير خال دحداركم محسنات كوينو زعتو سراح كسؤنو يخال سلازي كال إسراح كساب زركب صور صدرا ناباقي كورد خال وزته انتو خنيا أملاخ مساخي كاب مهلا وسترعله أموداتا نزي كسحكي يخي شعته حدار كنترات زي كونه نباريو حدار ملو أمنتن زقلب مسرحيو فقريخا أمونغو سب حدار كم مطبق كلا خوينو يقلقل فتح بأمرو يزجمر
ፈፂንካ ብዛዕባ ፍትሕ ኣይትሕሰብ ንመጻምድትኻ ብፍትሕ ኣይተፈራርሕ ኣብ ሓዳር ንኽትቅጽል ምረጽ እቲ ምንታይሲ ኣምላኽ ፍትሕ ስለ ዝጸልእ 10 ነፍሲ ወከፍ ሓዳር ዝኸፈሎ መስዋዕት ኣለዎ መርዓ ልክዕ ከም ናይ ባንክ ሕሳብ እዩ እቲ ኣብ ናይ ባንክ ሕሳብካ ዘቕመጥካዮ ገንዘብ ኢኻ ኣውፂእካ ክትጥቀመሉ ትኽእል ኣብ ሓዳርካ ሰላም ፍቕርን ሓልዮትን ክትዘርእ እንተዘይክኢልካ ዘንጸባርቕ ቤት ኣይትጸብእ ነፃ ፍቕሪ ኣብ ሓዳር ኣይትጸብእ ብዘይ መሃብን መስዋዕትን ከተፍቅር ስለ ዘይከኣል ኣምላኽ ሰማያዊ ሓዳር ኣብ ምድሪ ክንተክል ጸጋን ጥበብን የብዝሓልና ምንጪ ሜሬጅ ኣድቫይስቱ ኤዮድያ ካብ ገጻት ፍቓድ ሙሴ ዝተወስደ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ፍትዋት ተኸታተልቲ መደብና ብዘቕርምናልኩም ትሕዝቶ ዓጊብኩም ተዛኒኹም ክትኮኑ ተስፋ እናገበርና ናይ ሎም ትሕዝቶና ኣብዛዚምና ኣለና ኣብ መደብና ዘለኩም ርእይቶ ይኹን ነቐፌታ ወይ እውን ክቐርበልኩም ትደልይዎ ጽሑፋት ምስ ዘሉ በቲ ልሙድ ኣድራሻና ናብ ሬድዮ ኤረና @gmail.com ኢልኩም ለኣኹልና ክበጽሓና እዩ ብተወሳኺ እውን ኣብ ፌስቡክ ተስፊት ዮሃንስ ብምባል ኣብ ናይ መልእኽቲ ሳጹን ክትገድፍለይ ከም ትኽእሉ ከዘኻኽረኩም ደሊ ብዝተረፈ ብዝመጽእ ረቡዕ ኣብ ተመሳሳሊ ሰዓትን ብዝተፈለየ ትሕዝቶን ክሳብ ንራኸብ ጠጥዕሞ ጠጥዕሞ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ ጠጥዕሙ ምስ ሬድዮ ኤረና